markii aan tagay maxkamadda albaabkiisa keysa ii fadhiistay banaanku ii fadhiyey waa isla galnay maxkamadda waxaa la keenay laba qof oo soomaali oo laba dhalinyaro ah nin weyn iyo nin yar oo turjubaan ah xaquuqda ninay wataanbo kuwa xaquuqda maxkamaddana qafay wataan turjubaan ah si hadalkeyga oo isku fasiro maxkamad weligee lagu bilaabay maxkamaddii iigu horeysay adduunka waa kii iigu dambeysana waa ay noqon doontaa insha allah naagta maxkamadda naag butucoeyay ahayd laba nin iyo naagna labada geesay ka fadhiyaan kuraasna dad badanaa ku fadhiyo iskoolkii aan luuqadda ku bartana sabreese u imaadeen iyo macalimiintii iyo ardaydii waa la soo waday maxaa la yidhi anaga maandeeq iskoolkii wax ka baratay qisooyin iyo kaftanay sheegeen oo aniga aan dadka maadaama waddamo kala duwanahay marmar markii macalimada inkaar qabta ingiriiska macalin ingiriiska noo ogolaa jiro markii wax nool micneeyo waxaan dhehna ingiriis noogu micneeyo markuu noogu micneeyo wiilasha iraaq ingiriis ma yaqaano maandeeq ishwi ishwi yaa lay dhahaa mugta aad may sheeka haystaa hurdamaa ku hayso iskuutawiilkeyga wuxuu dhahoya codkaadaa dheer bis waxaa dhacday inaa laydhaho maxkamaddii aan soo galo dadka maxkamadda soo galo inay issheegaan waay sidaa aragtay maadaama dadkan laga wicino invitation loo diray keesaa u dirsaday invitation iskoolkayga dabeecaddeedii iyo wuxuu shirxayaa iyo qaabkan dadka ula dhaqmi jiray ba naagtiya waxay tiri maandeeq wax ma weydiin karaa intayna kiiskeeda furin tii oo usha wadatan usha garaaci doonto waay maxay dhahda maandeeqay saa u libisan tahay waxaabay tiri beautiful braqta qaataxay dhahday moyo waxay tiri su-aasha aa ku weydiinaa adoo ii dhibsanayna tiri laakiin sida qaabkaa u libisan tahay harjirkaadkaada dharkaada saa iskugu qabatay waxaan ku ahaye tiri aniga saas mau aqaanay idhahda dhararka noocyadee jeceshaa kalarada aa xiratiday tiri kalaradiiyaan sheeg kalarada saa u xafiday waa naag herbaadiye ah khataraan ku ahay naagtan marka naagaa qoree marka ayada marka waa weydiinay qofaa qoraayo waxay tiri dukaamada dharkay ka adeegataa aniga waxaan ka adeegtaa hudheedaan dhah laakiin cunugeyga wuxuu uga adeegayaan dhah dukaamada oo dharka fiicanaan dhah oo kwaliteetka ah waxay igu dhahday waayaa uga adeegay dhahda ase xataa hudheeda dharar fiifiicano kwaliteeda ku jiro kan asiga leh heestaayaan dhah haddii ani bakteria igu dhacay anay igu dhacee haddii caafimaad igu dhacay anay igu dhacee laakiin kan waxaan dhahay no waxaan dhahay bacteria hadda soo galay maya dhahay dharka aagata meeqaa ka bixisaa because jaakad iyo kabo oo neeg oo magac qaaliyu wataa waxaan ku dhahay aniga ahaa aniga qaaliga wadnaha ee xanuunayo waxaa fiirsadaa google marka cunugeega markii lacagta ilmaha usoo dhacdo dukaamada wey ka hor bisha usoo dhac bil ka hora waxaa raadiyaa dhar raqiis ah markasta dharaa lasoo raqiisayaa xabadaa gadana xabad free waay ama xabad xalaf bareysaa bixine ani kuwaas leen ka qaraataa marka waxay dhahd ma ogtahay dukaamada seeman iyo ca iyo waxay ii tirisay waxaan ku dhahay dharkaas markii la dhaqo beri ka bacad waa iscunayaan ka laakiin sidiisa ahaana hal sana dhar ma ugadaay because ilmaha afrika iga joogo waxay u baahan yihin ilmahaas xataa inaan quudiyo meeqaa u dirtaa $400 intay ka dirtaa xawilaada amal see u ku dirtaa ninkaana xataa dhowr jeer lacag ii diraya waa la ogyah waa soo bixiyey maxaa cuntaa gabar saaxiibtayaa la noola ilmaheegaa muhiin ah hooyanimadiiya weysan yihiin haddana nafta inay ka dhacaan waxay ila tahayaa dhah nolol ani waxaan dhahay soomaaliya ahay soomaalidana waxa waaye guri soomaali markaa tagtid isla markaas aa tagtid cuntaa cune baahi ma uga soo bixaysid ma lagugu talagelin haddana waa lagugu talagalaa dhah marka ani cunto hudheedaa ka qaraataa meelaha friiga aan dhar ka soo qaataa cunugeygana lacagta aa usoo dhacdo aan waxaan sameeyaa wixii ka maqana ugu soo gadaa bambarista iyo kan dabada lagu tirtiraa iyo kareenkane waxaan usoo gadaa 3 bilood hal mar jumla kusoo dhigtaa free iyo lacag ma fahantay miy fahantay midna free yaa yani
وحالا صوت لغا أكسي محاو تقانا سيل عسل هيا أكو دا جملة مركا بيش لعاتو عنو قوصو لعنو قلعاتو صوت لعنو بقولي ساقاشن دار كيسان كبحيا بان برستي سهل مرا صوت لغا جملة عنو صوت لغتا قولي لكن بيلكا إذنك إسيسين أو عيرتا إجارك إكرام تضي إبيا مركا إغبا حضا أوتوماتيك واي إنتي صوهر طو إلما يغا أدرا هيا وحا عنو ساحي بدا يعلا عنو dadkii waa ay ooyeen dadkii aniga dacwo ii qaadan rabay oo ilaabay ii galeenbo maskeen haye naagti maxay tiri naagti way aamus maxay tiri aamus maan deeqay asxaabtii wada maqlaaya maxaa si maan deeq dhigi kartiin maxaa idinka ahaan qafuulkiinu yahay aan dhahay dad badan aan hadleen waxay dhaheen hooyo waaye ilmo kori karto ilma qaba karto haddana isku dayday nolosheeda inay ku maareyso qof kale bini aadan ah caruurteeda tiri intay caruurteeda baalkeyga ma haystaan hantideeda ha haystaan naagti oo la rabay inay dhahdo yaa dacwo qoomadii miiska garaacday bam waxaan siiyey maandeeq fiiso welcome in netherlandi tiri dadkii dhan waa sacabtumeen xataa waa la ooyo xataa wiilsi turjubaanka waa la aaminsan waaye maasha allah waa lay xambaare xataa walaadii ila kufinay lugtiga jibin baaleed waa lay xambaare xataa waa dhiibtay alaa kul xaal waxaa laygu siiyey meesha dhexdeeda fiiso laba sane ah saaxiibka u dirtay yacni marka ay dhahday case bela laakiin case bela hadlay wuxuu ka sheekay barashadeeda iyo taariikhdeeda يدرس إنه إبراي أو كشيكي إن واحد استاكتي أفرنا وحافظ الدقن أو ودنك واحد كسو قبتين أو درس إيه واحد إن قبل دان عن جيري بنان كنا وصل بحصته ماشي جور اللي جود يرسي الدقن تهاي أنا جا إلما أيه ونحن جلسين هنا إن عم بارك بعد عن جن واحد سينة سا إن عانو واحد سينة المهي رامركي سو استاكتي نعنى سينة بسكو سينة إن واحد واقف أبنه een markii dambe waxay nagu tiri luuqadiina rabaa ibara saasaan saaxiib ku noqon inaan luuqada aan ka baanba barno anoo jaan saaxiib ka maimaade markii amoorahaaga maimaade amoori adii pc lc pc maxaa ka dhici doono naagtan warqad loo soo diro dhan ma jeclo warqad wasaaradda ka timaado dhan ma jeclo warqadda ha ii soo dhacdo guriga wuxuu leeyahay meel warqadda laga soo rido oo dhulka kugu soo dhaceyso maalintaas albaabka guriga uu furnaay waxaan jajaraa beerta banaanka may maqle warqadii oo fiisii hala ii keeno ninka boostada gacanta iga saaro dhuulka biyaha aan ku tuuro anima u maleya fiisi inay iigu jirto yacni warqad dhanba waa necbahay oo netherland waayagaas waa necbahay because mid kasta aan furo negatif u ahaan jiray hadda positif waaye laakiin maxaan ku sameeyey meesha oo guriga hortiisa ninka albaabka duu furay ama gelinayo homi fara u dhaha beertan jaraay mogta guriga ubixiisa kasoo horjeedo waan ka qabta qashin kaleen ku daray meesha biyaha haddii ku daro beerteeda anoo iska jaranayo dhakhtarkii xaafadda hordaay a taleefon laga soo wacay maxkamaddaa soo wacday waxay ku dhahay oguuriya maandeeq fiiseeda gacantay ku haysataa iyo xaquuqda bini aadanka ninkan ha ii soo carree baabuurka guriga hortiisa baraaga haku qabsadee baabuurkii oo shidan ha iiga degto ee baabuurkaas ku socda haddana baabuurkaa la bursado haddana fadhiista markuuis baabuurka uu joojiye wuxuu dhahda waashi kaala ko kaala habinaa ku siiya u soo ordaaye dadka xaafadda waa kaala habaan isiinaya ay maandeeq fiisaa la siiye waa la boodbooday haddii fiisii lii siiye wuxuu yidhi fiisaa lagu siiye waxaa isoo wacday xaquuqda maxkamadda qofkii kuu reeqalgareeya isoo wacay netherland oo ninkaada imaana hambaliyo waa laigu qoqosilay waa qamriyaale haddana laigu shishubay meeshaan warqado badanaa yaalo waxaa yaalo warqadii balaasinka oo lacag la ii soo celinaayo waxaa yaalo warqad kale oo maxay ahayd fiisi aan dhulka biyaha dhex dhigo biyihii qooyey kaas wuxuu yidhi warqadaha maxaa waaye waxaan dhahay ani warqadaha ma daneeyaan dhahay waagii aan daneyn jiro mar hore aheed aan dhahay warqadi wasaaradda cadaaladda fiisaha fiisii wixina waa isku sharootoobeen bikaas roo baa ku daayay isla markii wuxuu wacay kii oo yohorona wacay oo telefishinka wuxuu dhahay
يرون كاميرا الفرونه ارم عشان نايتا ورقدي في سي انا عودت قال ميني قشن كان قال وريدي كي واي بدو دوما يوري وحرب غبدا فرحال ان كسميه وحا كو كلفي ان ورقه شوك نقطه ادني كاد هاي ما داليدا ان كيس فيره بمرك وين هويده دشاد سويدن جوجو ii gabar aan anigu dacwado adeerkay dhalay ii gabadheeda dacwada in loo furo maadaama fiisaha uu igu dhameeyay 2 sano inay ii saarnaato ninki markaa aniga ilmaha iga dhalay ee xkeega marba hadaa dhahdid waa lagu sii fiisii joogitaana u yaalo maya walaalow aku bari ana ilmahan keenay jilbahan ku haysto hadda imaqlaayo taas aakhira asa loo haysta asa laga rabo walaalkaad iswiidano igu raaxaysanay بحيرة كبرية في سلام اللي يسيها كوا إله ميجا سقادة هاي علنين إلا إله كوداري هاي علنين ولا لها أنا أدعوانا أن نرجع هاي إجلا يحق أض أض إيه سارة هدي أض أض إيه سارة مي معنينا أرنت واسيد درت أمانت إنتاني وحيرة في سي وهاي في سي تكيد ما ربع في سي مركي لي سي تيكت على ربا وقتي اني في سي لي سي تيكت كي ولا ديد ددك اجانبك اني قطان واي اني انا لعاق على هي وحن شقينا اونيك خاوان بي خرايه كادا ايالو ولا شيء او عاد وجعلها اوناك برغد رو سليمان او نينكه مرسدو او هورن دكان كلها واخ كستا او ديبتا لعاق ايوتا اي جلسا بيكاز برو عاد ما كرا في يوجركا خفكي أنا ودن كأكينا العجا أبلن خاده ما فهمتي؟ وحيالا بدنا نسميها مركب. صاحب كي مركو إصابة على حن كده هاي. هداد دي المية ودعوانا من كيس عير المية كعدي منا لو دعوانا أدا كورين كوكو كان تي سوق. هداد دي ده سواء هي أرض أنا تكت ما هي تكت نوال دي ده. كلا تكت صورة تسمعها. أها. إدي صوا عدي. وهو هذا هبر إيدري سو أستراليا جوكتو إيه قبل هذا هبريري سو أمريكان جوجان إيه واحد نلين أو واحد إيه قبلها هبريري سو وش هبريري سو وش هكتاي هذا يعني كي ولاصة تشتاي يعني كي نورت كوي أستراليا تلفن كي كده نسدين هبريري أمريكان جوكتين واحد هذا وحنقوه هي سدح بقول الدولار سدح كونو راي أنكو إيمان كرا أني شوبين كي يتكت كي ما مقلع صفي عن وعيت العلمين هبرر والبنى علمي الشيء أمريكا اللي جوجا أسيق أنا وحا أجوغا ولا أشيس قبرا الشيء إي ولا الكيس وحالوسو أروري صدح بقول دولار صدح كون محيكا نقو نقطع وحولا أنا صدح بقول منيكي خادنا مي إكانتان إنتا صوصانا بريراه قبرنا أنا إقابنا أي صح وكحنا أخي أسو أوينا يصوبع وحانا إسدجي وهيلينا إسكسوك أباي هدان خلدنا وقلدنا تأدي كرتا هدان صحسنا وحا إصابة واجي أشيد كأن أدارك كوها أولي جرقوس كاسارت لعقت هذا شاكدي أنيك شاكينا باس أو عطمي إن هذا يقص مارت وحا قد كي يسو قلي ننك قددك إسكو حيرا عمر لها أو ننك يقال لشو هالك السنة كير ما ندخم في عنتها ها أرنا ربنا إنا كالا هذا النو أدارو إنجليز كجوا قد كجرو وإنا كل هذا النهاية إلى هذا هذا في عنتا دتحنا النهاية دتك مسوي رادينه نوقع عليه ده ما يدي مال هذا خفض بالوقت يسعى هسته بحالي إنك عبد وهاب أنا لسه أروح لسه هذا إيدياش يسي أبرياش يسي في سي إل سي هرت و وهم بليه وقوة هم بليانا نك هذه الما هذه إن اسمه يشيد ما دام في سي إل سي عبد وهاب بحوي رصد حكون الدولار تيكت كيغا إيشوبين كيغا واي هي ما دام او دهي لعكتاس وحان ربنا باش هبر قدر السرور كوني شنبقلينا كسو قادت انا غنا كوني شنبقلو سو ارورينا هاي ما شاء الله في عيني هاي بي ما في عيني دغيس هي ما في عيني هذو كله في عيني انا وحان دهي انا انا اسو وعدين او ارماس اغلى هذا الشين ما هي نيكي نيسو شكتي انا كلا هذا الشين اهد ان اديرو هاي غحمانين يا هاي ما يحيران ربع سوق ما أنا هدو تنال خلفات سدي أنا هاي جحمانينا تلا بعد نوح نقوله المهن أركي سدو تدبجرك وين إلا كان هذا أير
هر أبتقو ذا سوكر صدق ناف إيداعان ما أنت هر أبتقو ذا إنا وعو هبر قدر سرورو رير هبل وحي ندهان لعاك تقيب نيبا أفان كودها أنا ما خابو إيه أسيقو شاك أسيقو عناي سدو يسدقي سادو عناي ينقودا مكو خالدانا داد معاي عبدالبهاب أردى يا إصابة حيري نا هذا نيك حماية أذكى أهم قصوى عي حو إصابة أنا ما سورت صدق وعن كده وإصابة هذا الكأس ده أنا موقته هاي ولا سات هذا ناقة ترى اللي بحدا تكون الله وده صوت أدي أنا إصابة دب دافع أدي قصوى عين إن هذا الكأس ده هذا يكون عنده وده صوت أنا أسيق محمود ديسنكو لا بدت كأن واحد سنعكتي جبرنا الاسترالي جرقت قواعي حرتين حبرت أنا ويدستن سدح بقول الدولار عن قوة هي عقد الموضوع ده نودك الجو أيد هذاي واي أديه الغول هاي رير هذا قيم هدي بان الغول قارن درسنا يوده نينك يا جلما حنيات معنا إكس كيا عادي ما على كل حال أبها يا عبدها بوعي بحكمير هاي عبدها وفي سين مرقصينه ها واي أوجوكتها أدر أنا أبو كومشي كري أن ماندق ما أقول إنه كون شكته وحاول حيرنا هالتكت أنا صادرة ماكو صدقكم أنا صادرة أبه وعم بقرة هاي أبه يا وحيري أن عبد الله وحير أبوها صادرنا ماندق يعني سلهضنا لكن كون شجع هالشيء أبه سو وحير ماندق في عنده ها عبد الله بقرمو إيمانا إلما هذا أبتكروا عدي سكرات سدي عدي سوسوا أدرك إسمال بقرة إسمال كده حب حن كده هاي أب أدرك إسمال إنا إسبرتان واي هذا ده أنا مالك استوى كده حجرينا بريد أدرك ما أذان كرنا نعم ما كوا حن كده هاي نين كان ديس أب وأوفاني دياشيز واحد لنا إسرائيلي كنا حبرتيز واحد لنا واحد كنا ولالك سلط الشيء جبرة دولي مراكن يكون ذنولي كل جوعان marka odayaha waxaan dhaal lacagaha laga gabeysid joojiyan ku dhah ninka dadkiisa soo barana markuu wax waayeen aba aniga lacag lahaan ku dhah marra waxa iska dabaal degay nin ha ii jibin ina ku dhahay dad may maqle shir asoo dir kartid mala 3000 ka badan ana haysto laakiin amaan si dadka sabato aba birito dadkan wax ma tarti ma dhigi karno نعم وأنا ضد إسبرتان صح أبي الحبيري نايا نايا أديك ما أسكرية طهرت أمر الكداك اللي بدن نداء نادتك هذا ده وحسين يا مرة ركيني لا يا نيك ماشي وكوكا غي إن هذا هذا أب ضد بسوك هاي ده قال إلا هذا أمد بنك هاي مدحوينا ملك حافظ مدحوينا كهاي أبا أديك أبي وحنكون هذا جسد عقد ضد ناس يسرب ترسو مالي أخيابي أنا لا أقوى هستا أنا يمكن هذا ويا لا أقوى هستا نينك وحارب عدد كيس إنه برتو فرحك قات طرف هو لو هندي عمل سو وين سو وعي لعكتي أنا أدري عبد أنت هذا وقوه هيا وح ما تورو تكذي واهيا عبد أنت سقوه هيا متغنى عمل الشركة ده عمل أن قدري أنا جو عير قاتو سدح كونه الدولار لعجاريس عمل أدري كان شركة أملا كده باسبور ملايين تكميتي على ويلي كوبي ما أنت هداوع وهلا تيكت كين وهي على قعنت أخويا بورصة أو كجرا مين مخلع عبد الوهاب مركع وهو عيون حنا هاي أب ما له هذا شهاي ولا أب أسأل هذا الحود هاي محميش وجوكتا قبل ما عادت قبل السحنة وباب أضي قبل البيع هدي هامن كذا الغش تبيع وكذا عرضا يا أو إذا هاي أبو حنا تكيد رادين أنا قصو درايو ما عندي خلاص شان ده وحنا كده هاي أبو مخادز مرك أبها يا مرك لقط لقط إيسار وحيري مايا مكو أشكرنا أما نيك تكيد كان أدرو أما أدرسو مرك دم بقى نادرة صاحب كي وايمت ما شاء الله ويلكم نادرة إيه البركة كسر خفصلة هاي ولي بقى صحابتي اتخانو إنا صاحة دانا البركة وإنا أقط ترين عن كوب أنا ما فانو ويل البابور وطول عليه ده سبع رأسه كوب جورنا وأنا كتبه أنت
أيقنا إسلام عبد الوهاب صور كيسة استينة صاحبة ما عندك إلما كقرية أنا إلى بارك ترين كنت حقل أنا ترينك يا كسر صارت ما تقدر أيوة وحيها هي إلهم إيه ما مرة إلى بارك ناقنك هذا صو أمريكا صو عنا نقول خلاك كرتني ماذا نك يعني بارك وجرنا سريرت صارنا لا والله أنا كل ما أنا كان قشنا ربني إن كان الله كورد محسن ما هو قش إلى بارك ربني أنا كودنا عبد الله يعني وامدونه وحامدون التضبي التبانكي نوفمبر لو كون التبانكي حق وحولية قفك سدح بريك بعد إنا نجيو ماشي فرحة إن معلمتي أنا فرحة جينا هي إن وحنا مرتقى ذي أمن عن سور لقلني كيس فيل ودكتركي آدي آت وقف خاتي سيدو عبد الوهاب كو إمالة هاي نيدرلاند عروتي أنت سيلا إحكايات عنقان وعمر دايح وكيلي قادر بي كان شمس الدين ضل نور شواي فوسي سلوك لواي عائشة سحر لواي سعادة خالي واي كيس بيل نواك خفك انت تاقن واي انك عداك وكيدا مجدا وان نيدرلاندز وحي جوغا المهيغ سد حبري ما لنتا سالو اوذو يا اما حنقينا ماشي ديبستا نوفمبر لبعتن كذي بان ترين للراعي المهي كيس اسكناف إنا نهاي باوركا كهل اسناي بان ترين درق نقدا ماشي جي ماشي مركان جي نقومولا لقلوا باهناي تدبان كولا قلق صوتو الشرعي قوحو ديقا نينكا دي إنا جي سكسو تكتت أنا شرعي جيان جيبي سريرت عاشر ديران لكوري أصعبتو محاقي قادي سريرت إسكورسار كأعلمين هوصل سارع أنا قر السارع أنا قر أنا ده جاي قبالك كجعلة شرف أديك وانت وانا لس وحن كجر وحن نال ترى السفرة مال له خلص قف كي خانة يا خانة إنترفيو نال مصو طورة شرعي نال مصو طورة مدلبة تنبري مكان تحتها جنا هاي با مالنت الدم بحفيز كتجانا ولا بحب النذرلان واجس خطر على النذرلان كان برتاي ناقد هي انتي دك انت ماشي ما عاسان نينك يا محا وايصاور هبي مدو انا وبالك وجير هاي وخا ليري بريت حفيز كي ما واتغي نا وخا ليري وخا انتو جوقت من قانه وزاره العداله لهدل هاي حد ايما واليير محكمه دي شرعي كوسيسه باور علي صدراني اسيغي علمي وانا لو اروري محكمه دي او اني اسيسه ماشي اللي يوسي أعني عبد الله بالمين لقي ترجمة إيجارير أهاجو وأنا الحرس تحالي هي السبب تأنين كذا أتراب الأوكين تناشك أنا وحدا وشيء كرا وده كمر كاتي ما دس ده بريك بعد إنا جعان أو جي أو جعان كسو خادد أو قحطني مس كدي أو جوري للسيمان وما دام جوري يرد جناي وحالي رمايا أديك وح كسي حقوق ده بلي آدم كأدل كنادرلان في س أو محكمة كسر بحرة قاضتي أو على أفرس على بس أنا إيه نين كذا ما أنتوا صاقل سدح بريك بعد الفرح إنه لقته جرجع هذا شرعي جيسي الدكومنت جيسي جرجو وياله وحن صادرني لما تنبري كهر علينا وحن كده هاي أنا ما أوجي خلاص كي نين كأنا أنتوا إجبدي وحن أخي كيس بيل وعي كيس بيل حير أنا صادري هالو خيالين شرعي أوه جسماني يعني أيضا صوت ضدك إلا ديبا وأماش الجاي أو سد أيضا إسامر تماهن وما يعلى أيضا ويكدو بنتهاي أيضا الشرعية إنترناشنال الروسية نينك أيضا الشرعي أس أيضا وحال نينك أيضا ولا لسي الشرعي أيضا كوين أو ودنك على جع لي كريم على السي ما فهمت بيا لهاي الشرعية أنا ودك على جع لي كريم عبد الوهاب السي الميسة أنا جي وحدة كيس أنا جا ما عندي إحنا خلاص كمل أنا جا نملها مركع عيوان كي نجلا خوفك إنه ماشيس لجيه أو جوجو أنت إنك انترفيو كخادس أنا أدري هذا أرنت ولا حلي أنا كتريان عن صاق خفصاد هبين كاس صوته أه ما يكيس إصابة حير فريق جورج هو يستحير ما عندك and دوكيمنتية ده عبد الوهاب جورج أنا وياه إسكسو علي المها إيو ضدك وحنا مسوي علي كري and أبو كارا بريتو wuxuu iga rabaa dokumentigiisa keeno idahay ina caawo tareena soo raaca imaada subaxii abukaadkiisa ina la kulano waay oo dokumentiyadina aan tusiyo thank you salaam soo dhawaa wariyay ma soo baxay tareenkayga soo qaatay habeen madow
مجالدي دائما واسي هدي ادي عدا ودع دي جوجتي وحن هذا دوكيمنتي او نيكي مي او ودك شرعي ابو كاتكي محكمة كولا كولم او دكي وحيرو هانجابين او ابو كاتو ادو هانجابا ويلا مارت ويقول نيكي حتى ترجمانك ابدو ابو هذا الكوكولا حسوسه ويقول جابدان هدا حميد انا حميد جابدان قصه اي صامت اربط كذا ما ناقه بنانك أكو توري كرتيد على وضعه. ما أنا هذا كأت سنة أبو كات كذا إنه أنا كيس كذا يبصو وريتيه. نيك وحدها أنا أبو كات كذا هاي لكن قبل ده فر حال كذا وكم بلاد هاي يا الله. مركز أوحى وده نيك أو ترجمانك ولا لو نين ده أبو كات قوة أو كوب أو كوه هنجبه والله يا بني محاوديا. أوحب ما خو حاود أبو صالح سامويديا هاويدي. وهو دي حدا نيكا مخا او هنجبه ناعتان ديباتي سومرتي قيبت والدي شهاده كسو قادته صح ان وحياله بدن او تاريخه كسو غشي ان ناعتان تلفزيون قيبه او جيرتا او شكهده ان ناعت اساس اه ان دد بدن او اني او سوماليا او حو سو نقدو ابو كات بريك بعدنا قدك اسكو عنه لكن ناعتا وي كدوبنت ها اوغادو ها ساسميها تايدا لبات قبدا عنوغي ودن كان كوغودا شي عنوغي اي كوغودا شي ان دود حدا كخبتدوا كوفورا ان ويل كيدا اوور كماركي لهادو حاليير قبرا لهادا هاي برمامش كوغودا بي وحا اوخورنا مقاع قبر ماركي لدالان ويلا صوبا حي ان فيديو والاقا دوبي ان محكمة دا ان وحوكودا شي اسفولا سيكن هاوس ان قميتي سيكن هاوس ان اسفولا وعطي محكمة دي ده على جو عي وحالي الدعوة الغفرة ما دام الجبرة ده اللي الغيري أول الشيء واحد ترى نيدرلان حدي نفته إيه جويا حتى دي كمرة بق سوته أنا ودنك أكيد ما أنا إسلام أنا بستولد سكدينا نيدرلان أمان نينك إن الله نولادو إن عروتي إن أنت كدلو لعلان جوري واحد كسر يصير دعوة مؤخبو عنو جي عنو فيو بعد ده دكتور كي قال لي إن ويش شكت وعيتر إتوبيانو هاي إلى تريانو هاي إن كاميرا على قدوبي عنو جويل ميا جبر ميا سد حمر يكون اللي سويل واي وحن ضلي حضن تمركز نوح كجري أبو كات كذا ينس تسومالي وترجماني أو جري هدي أدوت كخبتت دعوة سوقو فريكرا وعودا أيضا ما دلنا ها أيضا لبدا دوا مغصب بحنا أيضا ما أغينا ها أنا واحد دعوة كفرنا ملا وعيد الشلاي هذا شمانو هدوك جبريا جبريا إيش هذا ويل إيش نويل هذا الشيء هدا أوبا هذا دي أنا إنه كاجا خادينا مو بهنيو راي إن ما كل شيء كيساني حاجة وعمر يا عمر دي أنا كمان هست عبدواب وعندي كرامان طب ما ضل حتى مقتن نعم إن لكن كوكا لو عدا له أوكي كيس نمو هستايو مالنا لقى خادي بيكاس مركي دي جب جيس أتكانا يلقى خادي ان سيلو اوغادو انو عذر عذر كيماده سي انو اني كيماده ما فهمتي ان مركا waxaa dhacday in aan sidii aan Cabdibahab aan ku midowno ان isla marka qaraabalki uu ku jiray aa waxa soo wacay walaalkiis Umar ee markuu soo ciir aa dumaashide banaanka jirtaa dad ay u turjumay maniga sheekay kaas and banaanka ma jirtaa ma dheerta meel dhamiya maya maya waddada ay raacdo xafiisade aadeen haye eedan qadka ku soo eedada isoo gelis maxay tahay eedada taleefanka iga dansatay war uma baahniin naagta dhashay ay qaleeso may isdajiyo ku xaal marin haye waa loo dhiibay Soomaaliye degaha furta qof islaane oo ashahaato oo sooma oo salaado oo naag intaas oo sanin ninkeedu ku biileysa Afrika ee waligaa hal eer aan u diinin anigana aan waligaa xataa inay jirto inaan joogin aqoonin reer inay dumiso meesha u soo martaa duqdaas ii gabadheeda Cabdibahab waxa lagu yirmaa eedo fiicanta eedo wuxuu dhahaysan isoo wacay markaan lacagta nii sheegay maxaa taleefanka iiga dagsateen maxaa voicemailka iigu gelseen maxaa saa iigu gasheen hadda waa joogaa hegnaagteeda ay keentay waxa lii waxa sidoo ma laga xaal marina ee naagta hadii aawana bar ee ay ka dadii turjumeysa banaanka
هذا مسوي ده وده مايا واخد خفش كالي وهدرتو إن هدو تقول إيمانة أوكي الله ولا لو دقي سال وده وحي أنا عن كحلن وكحل مرنينا أوكي قبل إذا عايشة تدبس إن يجرتا أفرجيل هو يدي سلام حنتو ما مخلي عرد ده إذا بعلوي رن هاي كسر دومه ناقطة تلاف القدر كالي هي موده بنان كان هذا ده ولالك عمر ماشي كوجرت أكتيسو جوا جبر إذا هاد كان حافظاس إن هبل جوا إنجليز كوكجلينا هذا الكواية ولا شيء أودعونه إن عديك أنا عيادة وحيل ما هذا وشيء أنا ملكم أوجي على هذا هذا إسواشنا ولا قنعنا يا مين مخلي دكتس إسلامية أبو هلو وهو يرهرت إن ما عندك ما تقانين هالمر وحاء الدين هو يدي هو يدي وع إن ما عندك صبرتها فرك صبرتين إجا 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 وطع تلا بعده يري محا كان إنا أني نكتي ذكر ديرانه والله شرحه وحلي الكو هرت ناقص سومالي واي أيذاك وكنتي الله ببري بعد بنان كودي جي بري بنا عسا جاري كوجبيني بري مالين كستو حكو اوينة بنانكا شرعيكي كاربوس كراي كرتا سهلتي كايلا كرتا وحودة هميت سمايني سماعها وهو كجوغا الله مكجوغا يوري تان تهدي شيد ايو قادان شيد ايو نعيسو وحي ايو نعيلي هيد انا الله عاك هستو او بيلان كراي اي عروستي او عروس او ليغايو انا ايجا ججفتي ايجا تيلي هيد ما فانتي ان حق العقنه ما كلا جعل أنا أقون أوله أيضا، إن إنا إسكت قالنا لجيابة واحد ناس سمي واحد نوير، أما واحد ناقبه لكن لجما يابو ده هي إنا لعكو مرنا، ما فهمت إنه ال إيه عدا ذا إيه إنا عدا إذا إيه كرباش تمايا عدا إذا ولي إيه نكت إذا دل شو هم إيمانين ولا، هاي ذا إنا جرعة أمان داخل ودا وين جروير وأبهد ليه. في الذي أبهد لهاي الودا وين جرويري ما فهمتي وحده ولا عليه جرجع كباس بحجرين ولا لك عبد فتح ولا لك عبد عسيس ويري ناق مركا أو دت كي جن نعه سنة معها ناق أنا أفرن ده أبشر لدين ناق ويل كوجهر كتبن تي أو لدين سمر إيمان الله كاسي تحصل وو إيمانين مقولتها هاي إن إيمان تقلب إيجي حيران يسوله هذا إيجي حرتنا وحنا بلا أدنى جرمالنا وحلاه إيسو بحنا لكن تن ميلا أوجت تجايو ما له نوبة إيه وحنا ودينا تكت كيس قصة شو تكت كيل عتيسي جبر ده يغير إيه جبر مرصدة الدنيا لأنه هاد كونول دن أمستردام وأويدي مركو هذا لذا سنهاي هذا أي كيرة وحير وحيرة ما خلاص عنوك تايدن أويني لفرت سد حدا يد عنوك een aba ma naga tagay eleeyeen adiga aniga oo digdig la imaaday oo taleefankii dhamaaday anoo iga qasneen oo xaliima khaliif magool ah aan guriga ku soo noqday odagayga macsiiste bacde ma amar kan siiste waxa jira isha dukate ha isha dukade waxa saacad laga dhaha aan jeef isku diyaarinay maqal een alaabi oo kharamiga ku jiifaneena because rirta waa laga soo dhaca caasha dheerta ee dhulka laba joor ilmaan isku soo jiitay balkeen ka galay saaxiibka waa gudoomale in bay markaan saas u imaaday istaqfulule gabadheeda caaisha waxay tiri hooyo banaanka foto iga qaad asna wuxuu yiri foto ka ma qaadisa naagteeda barafka iga jijibinina hooyadiina fadhiiso qaboogan baraf kaliya waayo waqtigaas baraf badan aadaay جبنا أنا ورا إلا نفطوره، إن بنانك يوشكتو، أسيجانه، وعشنا ويا، وهذا عاد مركب إن إذا هذا هاي وكبر يا بليس بليس برف كهرباء، هاي برف كسيا كهرباء، هذا أفريقيا كتير أنا كده ناقل قللو أنا قا، أو جت كل النص، هذا جبنا بليس بليس مركب أنا عبد أبسك ده أبو، هل برا بحنا لو فاتن قصور فناي، صاحبنا بنانك مركب أوبه حسدي. هاي أبو ولا جا ودنه يا هاي أبو صار له مال له هاي نكتة بعد البنان كودي جه هاي نكتة بوليس كوجحيره هاي دكتور تيجي على جا خادنا
أبي وح كستال ده أبي إنسان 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 ولا هاي إيه وتشكر ده هي إيه قبل يتري أباي وجدودنا أنا كنا أو عجارنا إسقابوجي إلهي سو يجي عليها ده وإسقابوجي هي مرنا وجدودها مرنا وجرة قبل ما كنا هي شكتي وصان نقضي يا جماعة لما بنفدي رأي نخذ هاي وصان نقضي and gabadhi aan aan odagayay ishid ku idaa waad ku day balkiisan galay ee ninka gagdoono ugu dilay bacdeen oo xiir man deeqay ishii ma ka jabmay haa aan dhaada itaabate ma ka jibiyo hore qalay aan dhaani waxa sheegis ma qan ay ma qabileena daaq igi jibisida saxo waa soo is qaadane laba rag aan dukanay labadooda lugoodo shumis u galay wixii ugu dhahay waxan ka qarinoya in aan ku sheego waay he arintii aan hadda sheegay oo dhan u sheegay waxaan ku dhahay dib ma lahan aan ku dhahay disas ku dhahayn abo yeel ingiriiska tag ani nada la wiji aa u hayo malaha way soo rafaadiyeen ingiriiska tag walaasha walaasha la dhahay u dacwo gabar amareekan u joogta dhageysay ah u dacwo waan dhahay farxiyo u dacwo waa lagu qalqaalinayo ilma agoon leh gabar aan amareekan u joogto waxaan dhahay u dacwo aniga cidaan aan dhahay daaska ii geliya mid ka duwan ana u gelinay بح جاني سواية ما حاجة باب لي يسي متقانا ها إيه من ربتيد إيه ما قماني يسيد وحاربت عينا يعير يسيد ها أنا هموم كو خبو نفتي إذا كو ديلي كرو أد بحسي لا يضحي أنا سايدي كرتا ناب ودعوه ودقف مسلناتا أنقبين أولا شيء إنا ننكي كو كانو إيمان كاكاتك أدقاني أدقاني قف كو حماية حتى وحاجة عشا في يجر إنا أقارتد نايا موالنت وي وقيلي ورها اي وقيلين عيد هذا ما كلينو كدومه ان كان خبتدان ها اسك دومه انا كو اسك دبراي ما هسري دين هي قرار كي لو جيدا اسك نو سو غابي ما دهن ماي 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 ما انا الى هو دول خاط بدنت هاي اه انا حبا با انا ني دلدل ما انا نعلدنا دشمن ديك والله با كو ما هاد علنا وخي كولاي وا فريد ما تنبا كو دعينو قرار كان لا سعدا انا عايزه والله يا اسك الى عليا naagti degaysa karnaa iska seexata ani daqsigma ani naagti waxa leedahay ninki adi ninki xanaaq tuqtuq lugu dhuqdhuq dhuqdhuq lugu leega dhuqdhuq labaad asiga dhuqdhuq arjoo ani ala anta mano laan kare aniyo laakiin hadii ay na dhoyan kala dhunta ma dhumatido hadii walaasha oo yurub a keenays culaysa ba naga dagaaye taa habi indhiina oo dhah saddex sano ma arkin yag bacdaan saddex sano ma andaq janaxsan ma arkin إلا هذا ميا ناق إن إيسو حري إيه كان هذا وحي كديل اللي هاي بعد ذاك سنة إذا فوق إذا هاي عندنا نيك بال كان كجلة ما حا سمي ده يوم مرة بي مبحاي أنا نيك سيدي يوم كم يدوني ما شاء الله ماشى سان أور كقاد كيس داي حان كقاد أور كيس كيس هني ما شاء الله تبارك الله سيدي يوم كم يدوني إن إلهي نم عدو نود ليه ما شاء الله كيس أنا غصب بيري and farxad iyo barwaaqo guri aan la siiyay ma sha Allah and guriga ku midownay ma sha Allah and inta dambana insha Allah qaybta oo ma aragtay oo case and suuq ku dhashay and waxa ku dhacay cudurka ee wadnaha uga dhacay sida ay u noqday qaybihi aan wadnaha ka soo maray xaaladii soo jajartay ee case yare ee inaan asoo caloosha ku jiro inuu la soo bixiyo gadaalani isu sheegay doon markaan ii Cabdi Wahab waa midowney ma sha Allah barwaaqo waxaan ku qaaday in isla qanciski ah isqancinay uurki kees isu markaa dadka waxay leeyihiin inoo dhameysha tiro arabiin cun ma qasan aan fadhiya waxaan ku sii xusaa fadhiya aniga hal saac waayay taa laan gaarsiya allahay allah qayf dambe bir habeen dambe ka bilaato waani bariya hurdalaan hay digina fiiri mida ku shaga dhageyso birri أحد ذاك دقيقة أنا بروى مقرنا. ماي أحد ما علنت نفتي ذا واي سوري خطايد مني هاي وحنا وقول كتير أربعة ذا. Thank you very much. أربعة ذا فريعة مش قيّة. بس لي هو شقيّة. صح هاي. أربعة ذا فريعة هاي مركّين أحد وما علنت أنا قلّف كيا. أنا جب أحد وما علنت نستو حتى من كهر وحاس كلام أحد الله سبحانه وتعالى. نسكو كان كياني ميشان سيدو واناك سن عاوة وقرحي سنة وشكي سنة ما هدا كسكو ماندق thank you very much I'm so proud وانيسو ديارنا يا كوحدة شهادة والد إلا خالتي يا أري كوحدة سيكو هايستا
I'm proud of you. أنا كاجا ما هذا علمي يا وقت جاجا قالجا آه وحاتها هاي بلنت أنا دمبا وحواي كيس يصير أور كان كوك هذا يوح يقدر دعي كيس يحال ذي صاج جرت كيس سي أن هاي الصوماليات قربها كنال أن أتو أتفسيو إن كل عدد أربعة من صداقة البوت أنا هاي وحي رئيس مندق هالدق ساعات وقرر ماي يسوف فولو قري أما مندق فولو قري مركي لايف سوقش أنا لايف سوقل وأنا أركي سي نو إماذا دمحال قدها مندق ما يعرف بعد ما يقصى عاهي سا جانس سبدي قادة هين همين دم بواها يا لكي وحا هايا ايت مركي أنا جيت أدقنا يني كوتا هاي ها أوكي مهو همين مدو ما يسكداف همين دم أنا جا إيت مركي إيتاي وإيه ليس وقت إسكده أربعة عنك ديغانينا أوكي أربعة أنا جا فري باهي أني تايم ترينا أربعة دي وحن سوق قلينا دادك قاركوت ودامضا ما دامي إكل الدوبنت هاي سبن إيت تدبا ساعي سوخه إين أور مركي أنا جا إيتاي تدبا دي دهور نمو تدبا ساعة دهور نمو محاكو دا كوو دا دهور نمو كوو دا دهور نمو ها كوو دا دهور نمو مراكن كوي هردان مهردان أوكي أنا كثير مدى كوشكا إذا قيسوا هذه أربعة سوا حكوشكا أربعة سوا حدا سوا فسح متي هذا حبين كثلاثة كوسوقة بنا أنا ثلاثة فسحها ها ثلاثة السوقة ثلاثة حبين كأنا مسح نص هاي يري أنا هو مركي هالساعة حبين ما إيت أدل مسح كوت هاي مركز كوسوقة قال 7 p.m. لندن تايم ها ما أنت بحاول 7 أورا سوق قلني ها برافو 7 p.m. ونستيذ إن شاء الله بإذن الله كريم هدو إلهي يرى هذا ما نداقي وحاتهاي هرمود مر سوكا كودا مي ورك وحاتهاي هليي وحاتهاي سوبر هيرو أنيقو إندهي وحان كواركا هو ييير أو دذا شيء أو براود كوأه أو اسكو كالسون عاو مربا نوخا رحيسي اي مربا شاكدا لغا مدرقو رنتو بركا كوشيكو ان كاقا لغا مدرقو وانا كاقا مهد عرين ايا امدى صوماليا دا اداوان ايس اتاعق لغا سليم كوكو thank you بي كوليهين انا مقعوضا كو هالله جزاك الله خير كوين دوين ووشيدا ادبان كاقا مهد عرين ايا ابايو جزاك الله خير قولكنا خوري بان كدمين ايا because I'm too ولغي شسع ليس عم فردين مال ماني حتى دولة حنون تدولي وعول بيريادو اني صوت ترتراء ايقا ترترتين اصحابتا ايه دبا هدو حنصوت قدنا او نيب ايا دبا نيب كان الى اي حياسي مركز انا كان مركز حياسينا دادك دو متاقى قوالنا ينبه ما هذا وعيدها تبوين انك انا دولة اي حياسي مركز انا كده والله كرتي بدن اصوخورة مركا أبايو آدا أمها تسنتهي جزاك الله خير إلهيها كشفو هدي إلهي مهبين والأحسن وحانسكو سوى كل مدونة قيبت كيسان كشاكين دونة قيبت أقدم بيانة جعيلكي حبيضا نخضي أقدم مري دونة إن شاء الله وحا في عنا مركي أو شاكلة كشاكينة هدعا وكو ديرادي غوص غوص كان معانا أبسلوتلي بكاوس حيسو كوسي يالنا لكن هدي لأنه صفت إداري حيصده وكبحة مفهد كليها أنا ما كحنونا يا مركا إن واحد سودي دونا إن شاء الله إن عفس أنا مش هيجا يا قف أنا عفس مجرد بدن إجفاء جر الله الله وحن لا يا هني وعنا توقتك إن أنت إجعل الله جعل هذا أنت النعمة إلهي نعبك إلي جعلني أيها كرقود الله كسيو آمين سويت حبك ما قلب صام بدتك نعبة ودتك خبيالد إمارتي وحيالها إلهي رالي أنك هين سمايو ضدك عايا نعبها أنا مع أنا عبيد ضدك أخير فرزو أما وناقة أما شيء كذا ما عرفتي فني إسميه هذا نوتش عليه ما هاد سند ولا شيء أنا قلبي أنا كأجل ما هاد علنيا thank you very much add ي add ي add ي add بن كأجل ما هاد علنيا وقت كأجل قالي أه وحنا I'm looking forward وحنا إن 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 ربعنا وحنا سي أركيا أربعة ضي فرحة ثلاثة ده تري أنكو صوّق خبنا هبين ثلاثة صوّق هبين ثلاثة ده أنكو صوّق خبنا إن شاء الله مرك أسحبت وصوّق بسنة وسول بسنة هيسي رانكو طورنا ليه فسوق جلا إجت عارف صوّق تهيس هيسي خفك إيه خارة إلى صوّق خبنا كل كعك إمانة صباح كل كعك أبو أنا ما يخفك هيسي إيه خارة فنانين تلا يسوق جلي كرام سويت وقتي إني واحد برتين هبين ندهن وردده أنا أبا هنا والله سرت هذا